جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، welcome back. جی ناظرین، میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین حاضر خدمت، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی، اور میرے نال جناب سرائیکی وسیب دے کامریڈ، کراچی توں گھن کے وسیب دے وچ ہمیشہ توں جݙݨ وی سرائیکی قوم کوں کسے وی قسم دی کوئی پریشانی آئی ہے تاں ہمیشہ ساکوں پیش پیش نظر آئن۔ اختر اچھا صاحب میرے نال اڄ جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو تے موجود ہن۔ جناب، سب توں پہلے تاں میں انہاں کوں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ آمد اتے welcome آکھساں، ست بسم اللہ جی آیاں کوں آکھساں، اور اوں توں بعد ایں شعر دے نال میں اپݨے پروگرام دا آغاز کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ میرے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے آؤ ناظرین، گفتگو دا سلسلہ شروع کرینے ہیں۔ انہاں کول ڄاݨدے ہیں، جھوک ٹی وی دی خدمات دے حوالے نال ڳالھ بات کریسوں۔ سرائیکی وسیب مدینۃ الاولیاء ملتان شریف، جیڑھا کہ سرائیکی قوم دا، سرائیکی وسیب دا دل ہے، اوندے حوالے نال ڳالھ بات دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ اختر بھائی، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ الحمدللہ، بہترین۔ ماشاءاللہ، او آہدن سڄݨ آون اکھیں ٹھرن۔ تساں مدینۃ الاولیاء ملتان شریف لنگھ آئے وے اور اڄ تساں موجود ہیوے جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو دے وچ، تاں کیا آکھسو مدینۃ الاولیاء ملتان شریف دے حوالے نال یا جھوک ٹی وی دی خدمات دے حوالے نال؟ جی سر۔ جی، السلام علیکم۔ میں ملک اختر اچھا، چیف آرگنائزر پاکستان سرائیکی قومی اتحاد ملتان۔ ماشاءاللہ، اولیاء کرام دی دھرتی ہے، اتھاں 1.25 لکھ پیر دی موجودگی ہے، ساری دنیا کوں پتہ ہے جیویں، اور ٻہوں اچھا شہر ہے۔ اساں اتھاں درباراں دا وزٹ وی کیتے، ماشاءاللہ ٻہوں اچھا لڳے، اور شہر وی ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ اڄ اساں اتھاں ہک خاص حوالے نال آئے ہاسے، پاکستان دے جتنی وی سرائیکی پارٹیاں ہن، اوندے حوالے نال اتھاں اڄ سرائیکی کانفرنس ہئی، اوندے وچ وی شرکت کیتی ہے۔ ماشاءاللہ اتھاں ٻہوں اچھا پروگرام تھئے، اور اڄ ساکوں اتھاں پہلی دفعہ جھوک ٹی وی دے سٹوڈیو دے وچ آوݨ دا جیڑھا اعزاز ملے۔ ماشاءاللہ ٻہوں انہاں دا اچھا ورک چلدا پئے، جھوک ٹی وی ٻہوں اچھا کم کریندا پئے، خاص طور تے سرائیکی حوالے نال جتنا وی سرائیکی قوم دیاں پریشانیاں ہن، ݙکھ درد ہن، تکلیفاں ہن، او بالکل انہاں کوں اچھے طریقے نال اجاگر کریندا پئن، اور سرائیکی قوم دے واسطے ٻہوں اچھا کم تھیندا پئے ماشاءاللہ۔ رضوان قلندری صاحب کوں میں سلام پیش کریندا، ماشاءاللہ زبردست۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اختر اچھا صاحب، ماشاءاللہ، کیونکہ تساں کامریڈ ہیوے، اور سب توں پہلے ڳالھ کیتی ونڄے تاں کراچی توں گھن کے وسیب تک جݙݨ وی کہیں سرائیکی قوم دے کہیں وی فرد کوں کوئی وی پریشانی تھئی ہے تاں اساکوں سب توں وݙی آواز جیڑھی اگر کوئی نظر آئی ہے تاں او جناب ہوراں دے حوالے نال نظر آئی ہے۔ او کوئی احتجاج ہووے، کوئی کہیں دے نال زیادتی ہووے، تھاݨے کچہری دے معاملات ہوون، تے اختر اچھا ہک واحد او شخصیت ہے جیڑھا غریب ہووݨ دے باوجود وی غریباں دی آواز بݨدا ہے۔ تے کیا آکھسو؟ جی، رضوان قلندری صاحب، میں خود ہک غریب گھرانے نال تعلق رکھیندا اور 25، 30 سال توں کراچی وچ مقیم ہاں اور نوکری پیشہ گھرانہ میرا۔ تے میں کوشش کریندا کہ بھائی سرائیکی کوئی وی کراچی وچ رہندے، اوندی کوئی تکلیف ہووے، کوئی ضرورت ہووے، کوئی ݙکھ درد ہووے، کوئی پولیس کیس ہووے، تاں اساں اپݨی کوشش کریندوں کہ اساں اوندا ساتھ ݙیوں، اوندے جیڑھے حق سچ واسطے جیڑھا وی اوندا کوئی کیس ہے، اونکوں حل کراوݨ دی کوشش کریندوں۔ ساݙی پارٹی دے جتنی وکیل ہن، لیگل ایڈوائزر وی ہن، اساں انہاں نال مشاورت کریندے سے۔ اور پولیس دا خاص طور تے کوئی پریشانی تھیندی ہے، کوئی قتل تھی ویندے کراچی دے وچ، کہیں نال کوئی زیادتی تھیندی ہے، کوئی مسئلے مسائل ہن، تے جہاں تک ساݙی فرصت ہوندی ہے، اساں اونکوں حل کرݨ دی کوشش کریندوں۔ مہربانی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ملک اختر اچھا صاحب، اور بڑی خوبصورت ڳالھ بات تھیندی پئی ہے۔ آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں شاکر سجا آبادی دے انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اور سرائیکی کامریڈ، سرائیکی قوم پرست، او بے شک کرنل عبدالجبار عباسی ہووے یا دیگر کوئی وی غیرت مند، غیور لوگ ہوون، جنہاں نے ہمیشہ توں سرائیکی قوم، سرائیکی لوگاں دے مقدمے کوں، بے شک او کراچی ہووے، بلوچستان ہووے یا سرائیکستان ہووے یا لاہور ہووے یا پشاور ہووے، اے او لوگ ہن جنہاں نے ہمیشہ توں احسن طریقے دے نال سرائیکی قوم دے مقدمے کوں لڑݨ دی کوشش کیتی ہے اور ہمیشہ توں سرائیکی قوم دے حق اور حقوق دی آواز کوں بلند کیتا ہے۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ ملدے ہیں اڳلے کہیں پروگرام دے وچ۔ بہت شکریہ، بہت مہربانی۔